تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 685. در این برنامه اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند.